قازاقىستان دۆلەت بىخەتەرلىك كومىتېتىنىڭ سابىق باشلىقى ماسىموۋ دۆلەتكە خىيانەت قىلىش جىنايىتى بىلەن قولغا ئېلىندى. قازاقىستان دۆلەت بىخەتەرلىك كومىتېتىنىڭ شەنبە كۈنى بىلدۈرۈشىچە، سابىق باش مىنىستىر كەرىم ماسىموۋ پەيشەنبە كۈنىدىن باشلاپ تۇتۇپ تۇرۇلغان. ماسىموۋ قازاقىستاننىڭ تۇنجى پىرېزىدېنتى نەزەربايېۋقا يېقىنلىقى بىلەن تونۇلغان. شۇنىڭ بىلەن بىرگە، نەزەربايېۋنىڭ باياناتچىسى تىۋىتتېردا بايانات ئېلان قىلىپ، نەزەربايېۋنىڭ قېچىپ كەتكەنلىكى ھەققىدىكى سۆزلەرنىڭ ئەمەلىيەتكە ئۇيغۇن ئەمەسلىكىنى، ئۇنىڭ نۇرسۇلتان شەھىرىدە ئىكەنلىكىنى ۋە پىرېزىدېنت توقايېۋ بىلەن ئالاقىلىشىپ تۇرۇۋاتقانلىقىنى ئېيتتى. ئىران ئامېرىكا ئارمىيەسىنىڭ باش شتاب باشلىقى مارك مىللى، دۆلەت بىخەتەرلىك ئىدارىسىنىڭ باشلىقى پائول ۋە مەركىزىي قىسىم قوماندانى كېننېس ماككىننى ئۆز ئىچىگە ئالغان 51 نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارغا ئېمبارگو يۈرگۈزدى. ئىران تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ يازما باياناتىدا يۇقىرى دەرىجىلىك ھەربىي قوماندان قاسىم سۇلايماننى قەستلەپ ئۆلتۈرۈشكە قاتناشقان، تەشكىللىگەن ۋە مەبلەغ سالغان ئامېرىكا پۇقرالىرىنىڭ جازا تىزىملىكىگە قوشۇلغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى سەئۇدى ئەرەبىستاندا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئىككى ئۇيغۇر ھەققىدە بايانات ئېلان قىلدى. سەئۇدى ئەرەبىستان ھۆكۈمىتىنىڭ تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئۇيغۇر مۇھاجىر ھەمدۇللا ۋەلى بىلەن نۇرمۇھەممەت روزىغا خىتايغا ئۆتكۈزۈپ بېرىدىغانلىقى ئاشكارىلانغاندىن كېيىن، مۇھاجىرەتتە كۈچلۈك غۇلغۇلا قوزغىغانىدى. باياناتتا ئۆمرە قىلىش ئۈچۈن بارغان بۇ ئىككى ئۇيغۇرنىڭ 2020-يىلى 11-ئايدىن بۇيان تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقى، ئۇلارنىڭ سالامەتلىك ۋە بىخەتەرلىك ئەھۋالىنىڭ، شۇنداقلا خىتايغا تاپشۇرۇلۇش خەۋپىنىڭ ئۇيغۇرلار ئارىسىدا ئەنسىزلىك پەيدا قىلىۋاتقانلىقى تەكىتلەندى. ئىگىلىنىشىچە، رۇسىيە پىرېزىدېنتى پۇتىن بىلەن قازاقىستان پىرېزىدېنتى توقايېۋ تېلېفونلاشقان بولۇپ، ئىككى رەھبەر قازاقىستاندا تەرتىپنى ئەسلىگە كەلتۈرۈش تەدبىرلىرى ئۈستىدە مۇزاكىرە ئېلىپ بارغان. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى قازاقىستاندىكى ۋەزىيەت تۈپەيلىدىن ئالمۇتا باش كونسۇلخانىسى خادىملىرىنىڭ ئۆز ئىختىيارلىقى بىلەن چېگرادىن چىقىشىغا رۇخسەت قىلدى. خەۋەر قىلىنىشىچە، نورۋېگىيەدە خىتاي ۋىرۇسى سەۋەبلىك تەمىنات كەمچىل بولغانلىقتىن، ئەسكەرلەردىن ۋەزىپە ئۆتەش جەريانىدا ئىشلەتكەن ئىچ كىيىملىرىنى سەپتىن ئايرىغاندا تاپشۇرۇپ بېرىش تەلەپ قىلىنغان. نورۋېگىيەدە 19 ياشتىن باشلاپ ئەر-ئايالنىڭ ھەربىي مەجبۇرىيەت ئۆتەش مەجبۇرىيىتى بار بولۇپ، ھەر يىلى تەخمىنەن 8000 ئادەم قوبۇل قىلىنىدۇ. قازاقىستاندىكى ۋەقەلەرگە باھا بەرگەن ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېننىڭ سۆزى رۇسىيەنى غەزەپلەندۈردى. بلىنكېن قازاقىستاننىڭ رۇسىيەدىن ياردەم تەلەپ قىلىشى توغرىسىدا، رۇسلار ئۆيىڭىزگە كىرگەندىن كېيىن، ئۇلارنى چىقىرىش ناھايىتى تەس، دېدى. رۇسىيە بلىنكېننىڭ سۆزىگە كېچىكمەستىن جاۋاب قايتۇردى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى، ئامېرىكا ئۆيىڭىزگە كىرگەندە ياشاش ۋە بۇلاڭچىلىقتىن ساقلىنىشمۇ تەس، دېدى. خەۋەر قىلىنىشىچە، خىتاينىڭ غەربىي جەنۇبىدىكى چۇڭچىڭ شەھەرلىك ھۆكۈمەتنىڭ ۋۇلۇڭ رايونىدىكى ئاممىۋى بىناسىنىڭ ئىشخانىسى بۆلىكىدە تۈنۈگۈن يۈز بەرگەن پارتلاشتا ھاياتىدىن ئايرىلغانلارنىڭ سانى 16گە، يارىلانغانلارنىڭ سانى 10غا يەتكەن.